Donc, il y a colonne ou la groupe. D'accord. Donc, la colonne verticale du tableau périodique qui est égale au nombre d'électrons de valence, mais sans dépasser le chiffre 8. On les représente en chiffres romains. Comme c'est mentionné sur le tableau, comme l'électron de valence, comme 1, donc le groupe 1. Si c'est 2, donc 2, 3, 3, حتى 8, même si عندكم 8, 9, 10 électrons de valence, il est mentionné toujours في 8, تحبسوا في 8. دوكا نشوفو كيفاش نعرفو لو سو جروب. دونك هنايا خديت لا كونفيغوراسيون الكترونيك تاع الليثيوم. شفنا في لا ديرنيير كوش هنايا 2s1 عندنا ان سول الكترون. دونك رانا في لو جروب 1 شيفر رومي. سو جروب A وعلاش A باسكو رانا لا كونفيغوراسيون الكترونيك تاعنا تخلص بالاس. هنا راني كتبت لكم لا غومارك تقراوها تفهموا لي ديتاي. سي جوست برك باش تعرفوا بلي هادوك لي كاز من 3 حتى ل 13 كاين 10 كاز. دونك 10% نزيدو 10 باش نطيحو في لا كولون جوست. Maintenant, nous allons voir les familles des éléments chimiques. Donc, je m'intéresse une famille, elle représente la colonne verticale. كما تكون عمودية. عندكم les alcalins هما اللي يكونوا في la colonne الأولى. Les alcalinotéraux يكونوا في la colonne deuxième. و les halogènes يكونوا في la colonne 17. Donc voilà, هنا دوك يبداو يخرجوا لكم بالواحد chaque colonne sa famille, etc. La quatrième famille, c'est les chalcogènes. C'est les éléments de la colonne 16 au groupe 6A. Les gaz rares, c'est les éléments de la colonne 18 au groupe 8A. Les éléments de transition, c'est les éléments du bloc D avec D incomplète ou qui peuvent donner un ion cation ayant une sous-couche D incomplète. Ce sont tous des métaux et qui sont de bons conducteurs d'électricité. L'hydrogène présente un cas spécial.
et ce n'est ni un alcalin ni un métal. دونك هذه هي لا رومارك اللي لحقنا عليها من قبيله كي قلت لكم في 6 و 7 بيريود على لي لونتاليت قلت لكم ابري نفهمكم فيها. دونك en réalité le tableau périodique devrait être comme cela d'après la configuration اللي عندنا NS N-2F N-1D NP. Mais après pour éviter un long tableau ils ont décalé le bloc F en bas. C'est tout. Il faut savoir aussi qu'un élément du bloc S, sa configuration électronique se termine par S. إذا كان في البلوك P la configuration تاعو تخلص بال P، إذا كان في البلوك D la configuration ديالو تخلص بال D، وإذا كان في البلوك F la configuration électronique تاعو تخلص بال F automatique. Donc هنايا je vous ai mentionné les méthodes de transition اللي كاينين. كما قلت لكم لو كروم والكويفر سي امبورطون باسكو هادو هما اللي يلعبوا لكم عليهم في لي زيكزارسيس على لا ستابيليتي اكسيتيرا. دونك هاد لي 4 كروم كويفر موليبدان والبالاديوم. وعندكم لا سيري دي تير غار سيتادير هادوك لي تاع 6 و 7 بيريود لي لونتانيد اكسيتيرا. هادو ما يكونوش بزاف سي غار مي تلقاوهم لي زيكزارسيس ايتو. هنا خليت لكم لا كونفيغوراسيون الكترونيك تاع لي كاز غار اللي يكونوا كامل في 18 كولون في لافان كامل لا كولون الاخرى. دونك هنايا هادو ما يلعبوا لكم بزاف بهم في لي زيكزارسيس وكلش، بصح يسيفي بك تلقاو الكونفيغوراسيون جوست ولا بيريود جوست وكلش جوست. يقدر البروف اذا كان يقدر يكون يغض النظر على ليليمون شيميك اذا ما عطيتوش اسمه، ما قلتو برك اكس عنده هاد الزد ديالو هاد لا كونفيغوراسيون يقدر يتجوزها لك. دوكا تو ديبون البروف ديالكم، مي دو بريفيرونس اسيي دابروندر ولا فوالا. هذا ما كان. فوالا لحقنا لا فان تاع الفيديو، ان شاء الله تكونوا استفدتوا اليوم معايا. اذا عندكم دي كيسيون خلوهم لي في لي كومونتير نجاوبكم عليهم. سينو نوبليي با ابونيفو هكذا باش كي تكون فيديو جديده تلحقكم، وبارطاجيو الفيديو هذه مع لي زامي ديالكم هكذا باش يستفادوا كامل. سينو نخليكم مع citation du jour تاع monsieur Albert Einstein يقول فيها la vie c'est comme une bicyclette, il faut avancer pour ne pas perdre l'équilibre. Donc sur ce, on comme à la prochaine inchallah pour une nouvelle vidéo.